غریب علی ہمدرد عاطف خان لوگیں عاطف خان نال پیار محبت عاطف خان لوگیں دی فرمائش تے خواہش تے ہور شکل تے بندا ہوے اے عوامی لیڈر اے محبت اے جذبہ اے ولولہ انگیز عاطف خان دی لوگیں دا پیار لوگیں دا محبت ان کا جو ایک حوصلہ کیسے بنتا ہے ایک تنخا دیکھ کے یاد آیا پہلے تو ٹھیک سوچا ہر تو پھر سوچ کے بعد آیا سوچ میں ہے مینار بنا ایک سوچ میں ہے مینار بنا وہ سوچ سب ہونے ہاتھ کھاتے ہیں جو اپنی آشا محبت کا اظہار کرنا چاہا